علیکم۔ لتڑا وہوا روڈ ݙیہدے پئے وے۔ اے مسجد زیر تعمیر ہے، محلہ خورشید آباد دے وچ۔ اے عارضی طور تے مسجد آلے کمرہ بݨائے، گھر دیاں چھوٹیاں دیواراں ݙتیاں کھڑن کہ نماز اتھائیں پڑھن۔ اے محلہ خورشید آباد، اے مسجد دی تعمیر شروع ہے۔ حسب توفیق جیڑھا بھرا جے شے پھرے۔ اے مولوی صاحب ہن۔ السلام علیکم۔ جی مولوی صاحب، مسجد بݨدی پئی ہے، خدا دا گھر ہے۔ الحمدللہ، اللہ تعالیٰ ایکوں کامیاب کرے۔ آمین۔ تے مسجد دے واسطے کیا کیا شے جیویں ضروری شئیں ہوندین؟ تے اساں حاضر خیر کیتے تے ایکوں تعمیر کریندے پئے ہیں۔ اللہ تعالیٰ بنیاداں رکھیندے ہیں۔ تھی آندا اللہ دا کم ہے، اللہ تعالیٰ۔ کرݨا تاں اللہ سئیں آپ ہے، آپ اللہ سئیں سبب الاسباب ہے۔ بندے دے ہتھ وچ کوشش ہوندی ہے۔ کوشش ہے، مقرر حضرات کوئی ݙے ݙیسن ٹھیک ہے، نہیں تے چلدا رہسی نظام۔ تے ایندا کوئی جیویں رابطہ کرے، کوئی نمبر؟ کجھ دوست ہوندن بھئی نہیں آ سڳدے، کوئی ہوندن موقع تے آ سڳدن، موقع تے تاں چلو اساں انہاں کوں ݙکھا ݙتے سے۔ تے فون نمبر جیویں ہوندے بھئی ایزی پیسہ اساں کریندے ہیں بھئی، یا پُڄ تے بھئی اساں سامان بھیڄیندے ہیں بھئی کیڑھی شے ضرورت ہے۔ ہاں، تہاکوں ݙے ݙیندے ہیں نمبر۔ نمبر اپݨا ݙسو چا زبانی تھئی۔ کیونکہ اساں اپݨا نمبر ات واسطے نہ ݙسیندے پئے جو کوئی دوست تنقید کریندن بھئی اپݨا نمبر ݙتی پئن بھئی۔ تاکہ تساں آپ جو نمبر ݙیسو، اڳوں والے بندے وی مطمئن، تساں وی مطمئن۔ رابطہ جو تھی ویندے۔ 0333۔ 0333۔ 700 پورا۔ 700 پورا۔ 4165۔ 4165۔ جی۔ اے نمبر کیندے ناں تے؟ ایاز احمد۔ ایاز احمد۔ امام مسجد۔ امام مسجد ایاز احمد ہے۔ جی۔ اے قاضی صاحب the number ہے۔ جی۔ اے اساں تاں انہاں کوں قاضی صاحب آہدے، انہاں دا اصل ناں ہے ایاز احمد۔ جی۔ اے انہاں the number ہی نہیں۔ ایزی پیسہ یا اوویں موبائل نمبر ݙتے نے؟ Mobile number. بس اے قاضی صاحب the number ہی نہیں، ایاز احمد دا۔ امام پیش وی ہن، اے سارا کم انہاں دی نگرانی تھیندا پیا تاں۔ جی ہاں جی۔ سارا کم تھیندا پیا انہاں دی نگرانی۔ اے مسجد خدا دا گھر ہے۔ اے مسجد پٹی پئے نے، بݨی کݙاں اے مسجد؟ کیڑھے سن اچ؟ اے تقریباً 87 اچ بݨی ہوئی ہے۔ 87 اچ بݨی ہئی۔ جی۔ اوندے بعد اوں ویلے محلہ کوئی نہ ہا۔ اوں ویلے آبادی تاں کائنی، صرف ساݙے گھر ہن۔ ساݙا گھر ہا۔ ہݨ تاں آبادی تھی ڳئی۔ ہݨ تاں آبادی دے وچ ہے۔ ہݨ آبادی دے وچ کافی گھٹ ہئی۔ صحیح ہے، صحیح ہے۔ اے 87 اچ بݨی ہے مسجد، تے ہݨ ولا ایکوں کریندے پئن شہید۔ شہید کر تے ولا اے ݙیکھو سلیاں ترتیب اچ رکھدے آندن۔ اے ݙیکھو ہولی ہولی سامان کڈھدے پئن۔ چھوہر لڳے پئن، ݙیہدے پئے وے۔ مرمت تھیندی پئی ہے۔ السلام علیکم۔ سݨاؤ استاد، خیریت ہے؟ چاچا قاسم خیر ہے؟ مسجد ڈھوائی پئے وے خیر نال؟ صحیح ہے۔ ہاں، پہلے چھوٹی ہے واقعی۔ صحیح ہے۔ آبادی دے وچ آ ڳئی ہے۔ اچھا، 50 بائی 30 دی۔ کمرہ یعنی کہ؟ ولا اڳوں برانڈا پیسوس۔ برانڈا ٻیا۔ مسجد خدا دا گھر، انشاءاللہ اللہ دی مخلوق۔ اللہ پاک ثواب کرے، دعا کرو۔ تے مدد ہی کرو ساݙی۔ اے اللہ سئیں دا اپݨا گھر ہے، اللہ سئیں آپ سبب الاسباب ہے۔ اللہ چنڳائی کریسی انشاءاللہ۔ واقعی میں انشاءاللہ اللہ ٻیڑے پار کریسی۔ ݙیہدے پئے وے۔ اے جیڑھا کمرہ عارضی گھتی پئن، گارے دی اساری نال اے پٹ گھنسن ولا جیلے مسجد تعمیر تھی ڳئی تاکہ نمازیاں کوں۔ جی ہاں، واقعی رمضان آندا پئے۔ ہاں، اوکھے نہ تھیون۔ ولا اڳوں گرمیاں دا موسم جیویں تھی ویندی ہے، چلو بھئی چھاں دا آسرا بݨ ویندے۔ ݙیہدے پئے وے مسجد کوں ڈھوائی پئن۔ نمبر تہاکوں امام صاحب دا ݙے ݙتے سے، ایاز احمد انہاں دا ناں ہے۔ تے جیڑھا بھرا رابطہ کرے، حسب توفیق جے شے پھرے۔ مولوی خورشید علی بصیر۔ اے ہݨ یکی بار ہک دفعہ پٹیسو سائیں۔ سیل یا پوری تھیسی یا سیل دی ٻئی ضرورت تھیسی؟ اچھا، سیل دی ٻئی ضرورت تھیسی نا؟ صحیح ہے، صحیح ہے۔ بھئی مسجد دے وچ سب چیز ضرورت ہے، سلیں وی، دروازے وی، سریا وی، ٹیئر گاڈر تھی ڳئے، بجری ہے، سیمنٹ ہے، جیڑھا بھرا جیشے پھرے، تہاکوں لوکیشن ݙکھا ݙتی سے، آؤ آپ ترسلا کرو موقع تے، مطمئن تھیوو۔ اوندے بعد تساں اگر جیڑھا بھرا رابطہ کرے تاں تہاکوں قاضی صاحب the number ݙتے سے، امام ہن اتھاؤں دے، اے سارا کم انہیں دی نگرانی تھیندا پئے۔ جی۔ نہ، نہ، او ݙسیے سے انہیں کوں۔ امام ہی ہن تے انہیں دی زیر نگرانی کم تھیندا پئے۔ نمبر ہی انہیں دا ݙسیے سے۔ کم ہی او کرویندے، بلکہ انہیں دی زیر نگرانی جو ہے نا۔